بیارم، چپ کن. تشکرلر. نوکرتم. ساغ اول. الو. الو. ائولنمیسن؟ سلام، سلام. سلام. الو. جعفر، نتلری ضعیفدیر ده. آی، ائولنمیسن دئییرم. اوه، اوه، اوه. جعفر، بونو قوی قالا. جعفر، بونو قوی قالا. نتی ضعیفدیر، قطع اولور. الو. جعفر، جعفر. باجیم، بونونلا ازدواج ائلرسن؟ من غلط ائلرم. من گلدیم اوسته، آی باجی. گلدیم سنله دانیشام، آیتله دانیشام، درد دل ائله‌یم ده. همدموخ. آی باجی، ساغ اول، ساغ اول. باجی، سن بیر عنوانی بیر دنه بیزیم باجیمیز. بونا نه شرط، نه ایش گؤرک بیر دنه بونا تاپاق. آمما هئچ کس گلمز. نییه؟ نییه؟ عجب، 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 عجب همدرددیر، جعفر. من گئدیم اؤزومو اؤلدوروم، همدردیمیزه باخا. اونا گلن گلر، مهریه سالدیرار، گئدر ده، بیر آیین قوناغی اولار. باجی، بورا، آی اوغلان، او نمنه‌دیر، قولاغیمیز گئتدی؟ آی سن، آی سن، آی سن، قاپی. حاجی، بورا قوش، باغ وحشی‌دیر، حاجی، بورا. خوب، دئ جعفر. نییه؟ بو بیر اینسان دئییل، اونون اوره‌یی یوخدور. نییه او جور دئییرسن؟ اونون دا سنّی کئچیبدیر. بو نه؟ جعفر، بئله قلبیم سیندی. جعفر، قلبیم سیندی. منی آلان سیچدی منیم قلبیمه. سمیه دئییلمی؟ سیچدی منیم قلبیمه. الو. آی، دوستلار، باخین گؤرون. ائشیت، من سمیه باجی، گلمیر کی، سن دئییرم، اونا هئچ کس گلمز. دوستلار، گؤرک، تمام منی بو راستین، بیر داها شاسی یازدیر آدیما. بیر داها هیئت یازدیر آدیما، گلین. شاسی نمه‌دیر؟ هئچ دالغیسین دئییر. آسیب اولاندان ماشین. ها، بو، دؤرد دنه ماشینیم وار، دؤرد دنه، دؤرد دنه. سنین هئچ شئیین ده یوخدور. ایکیمیز ده، سمیه، ایکیمیز ده هر نه قدر حسابیمیزدا پول اولدو، یوللایاق جعفر دایره‌سینه. لایودان سونرا. منیم اصلاً هم سن، هم من. منیم حسابیمدا 1000 تومن ده یوخدور. بس نییه دئییرک؟ سن آروادین حسابیندا پول اولماز. دکتر حیاتی تانیمیرام. اوستاد جعفر منی کاملاً تانیر. سن گلدین، سمیه، منیم قلبیم سیندیردی. اوستاد جعفر پوخ یئرینه کی وار ایله سنی تانیییر. هاردا من سنی تانیییرام؟ او جور دئمه، جعفر، او جور دئمه. آی، من نه‌یه گئنلدیسن بورادا؟ گؤرورسن، جعفر، فقط گئنلتمه‌یه باشلاییر. جعفر، منیمله یا سمیه ایله؟ سنله، آمما بورادا گئنلتمه کی. خوب، بابا، چاتاندا منه دئییر، بیر شاسی وئر، من نمه وئرگینه، دانیشمیرام منله کی. خوب. بیر ده حیط آل وور آدیما. خوب. خوب، ساغلیغین. عمی جعفر، آلاک، آلین بیله‌سینه. نمنه؟ سن هئچ یوخدور، نه شانسی؟ جعفر، بو منیم قلبیم سینیر، دئییر، سنین هئچ زادی یوخ. دوز دئییر ده، موضوعدور، گتیر گؤرست. من بیلمیرم، شاسی نمه‌دیر. من دوروم شاسی گتیریم بونا گؤستریم. منیم شاسیم یوخدور، شاسیم یوخدور. منیم شاسیم دالدان دَییبدیر. دؤوره‌رکدیر. آی باجی، لایوی قاتما، آی باجی، لایوی قاتما. سن. جعفر، بو دئییر، منیمکی دالدان دا ساغلانیمی. آی، آنا، اؤتوردوم ائشیگه، آری سؤز دانیشما، بورا لایودور، آی. بورا لایودور، سن نه دئییرسن اؤز-اؤزووه؟ خو، خو. آی، اولان قانلیق شئی، بحثی دییش. بیر دنه اوخو گونان، بیر دنه اوخو گونان. لایوین جوابینی دییش. به، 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 به. داداغالار، ای، ای، بو درد منی، ای، اؤلدورر. داغلار، ای، داغلار. داغلار باخیب، ای، منه، ای، چوخ دا، ای، اوجالما، اوجالما، ای، ای. آه، قوربان اولوم، ای، سنی دوغان، ای، آنایا. جعفر، او کلبه قاسم هامیسیندان یاخشی ایدی. اونو فالو ائله‌یه‌جه‌یم. آی، او ترنسیدیر. خدا شاهد. گده، عیاش، او ترنسیدیر. ترنسی نئینیرسن سن؟ جعفر، اونو آلمایانا یئنه آداما روحیه وئریر. منه دئییردی، ماشاالله، دکتر آیت. بابا، بو سمیه زاد دلی‌دیر، گلیب هر نمه گلدی دئییر. منیم قلبیم سینیر. الله سنین کلبه قاسم، دوستت دارم. آی، اونو آلارسان. نه، توفنگی وار، نئینییم بابا، جعفر گئجه ده قویمایا یاتا. اونون توفنگین، شئی، گولله‌سی یوخدور کی. یوخ، خطرناک دا. دورار بو قوجا موجا، جعفر دورار گئجه قوجا موجا زادا تپیکلر. حاضر دانیشما، بورا لایودور. آی، دؤیسه‌لم قاتما. بورا لایودور. الو. الو. جعفر، نتی قطع، بیر لحظه نتی قطع اولدو. شئی، بیر دنه اوخو گونن. باشارمیرام کی. سمیه‌جیغینی اوخورام ها، سلطان جعفر. گؤره گلدی منیم شیشدی قلبیمه گئتدی. اونویاجیغینی اوخورام. دوستت دارم، کجایی ای سمیه؟ دیدی انداختیم پایین ای سمیه. جعفر سلطان پرچمداری عزیزم. ساغ اول، دوستلار، ساغ اولون. تمام لایودا اولانلار، سلطان جعفر، ساغ اولون. جعفر، قوی بونو دئییم، دوستانا دئییم، سلطان جعفر. هه، دئ. خدا شاهد، اوغلان ایستر سنی تن ننه‌سینه احترام ائله‌یه یا. خدا شاهد، من طرفدار سن اولدوم، سلطان جعفر، حضرت عباسو گؤرم ننه‌یه احترام ائله‌یه یا. فقط او اولده کی سنی گؤردوم ها. اونا خاطر خدا ایسته‌دیم بیله. سن ایسته‌مه‌لی اولون. یاشا، نؤکر. آیت، من 20 کارخانا. صبح 5-ده، صبح 4 یاریمدا یوخودان دورادیم، اونا گؤره یوخوم گلیر. صاباح گؤروشریک. سنه قوربان. سنه قوربان، جعفر جان. جعفر نؤکری‌یم. آغا، تمام دوستلار، باغیشلایین، بورادا بیر موقع بیز بی‌ادب دانیشیریق. قوربانام گئجه‌ز خئیره قالسین، دوستلار، جانیمسیز، خداحافظ. گئجه‌ز خئیره قالسین، تمام دوستلار.